قارداش، جانیمسیز. اینترنت قطع ایدی دا. دئیه. هه، ائله بیل آچدیلار. هه، آدام. ائی‌والله. والله. میللت افت ائله‌دی دا. فیریشته، سن ده سیچیبا سریمه من. خیلی خوب کی دارم ائدینم، خیلی خوب کی نمنه‌دیر. سیچیبا سریمه من، سن الله. یوخ، شیمدی. الو. یا الله، یا الله، آخشامین خئیر. شانسا گتدیم، دئدیم، گؤروم اینترنت ایشله‌یه‌جک. ایشده، ایشده. سنینکی همیشه ایشده. هارالیسان؟ اردبیل. الان اردبیلده‌سن، یا تهراندا؟ تهراندایام، تهراندا. ماشاءالله. تهرانداسان. نه خبر؟ نه جورسن؟ نؤکرم، یاشاسین اردبیل اوشاقلاری. یاخشیسان. راضی گزن. اولمایاندا اوره‌ییمیز داریخیر یا. الله، گؤردون ده، سیچدیلار روحیه‌مین ایچینه. او، من اول یوخ کسخل ایدیم. او انرژی کی منده وار ایدی دا، ائله مثلا 10% دئسک قالیر. گؤر ها، بیلدین. داریخمیر، یوزده ائله 100 قالار. یوخ، والله، سیلدی ایچینه. هه. والله. هه. چالبایی. جان. تهراندا نه ایش گؤرورسن؟ یوخ، تهراندا بازاردا اولورام. سن داریخاندا چوخ آدام. بازاردا اولارسان؟ آی چالبایی، بازاردا اولارسان؟ هه. بازاردا. بلی، بلی. ایشین نمنه‌دیر؟ ایشله‌ییر دا هردن. دئییرم، آل‌وئرچی‌سن؟ بلی، بلی. ائ، الله یورماسین، الله یورماسین. الله سنین کؤمه‌یین اولسون. شو، خانیمین دا اردبیللی‌دیر. بلی. ها، ائله الله ساغلیق قسمت ائله‌سین. فامیلدیر، اؤزگه‌دیر؟ فامیلدیر. تامام، سن اؤزگه‌دیر. سن مخ وورانا دا اوخشویورسان. قدیم، مثلا، مخ وورانلارا. یا، یا. شولوق ایدین، قدیم عیاشلیق ائلردین. نه دئییم، اوستا سنسن. عیاش، خوش یئییب ایچن آداما اوخشویورسان، باخ. اوستا سنسن، ائ؟ هه؟ یعنی اوستا سنسن. اوستا منم کی، اوستا اوستا تانیییر دا، باشیما دولانیم من. یا. الان من ده نبی ده تانیییرام. بیلدین؟ یوخ. یوخ، او آرایا من یئتیشه بیلمرم. هه. نه؟ آبی، زنگ ووردولار، زنگ ووردولار. ها، گئدک زنگ وورمور. هه. آنتن گئتمه‌ییب کی، آلبا. خیر، خیر. خوش اول، سن خوش اولاندا بیر کره، دئیم، سن خوش اولاندا بیر کره دؤور و بر ده خوش اولور. سنه قوربان، نؤکریم، نه‌دیر خوش اولماغی؟ خوشلوق خرجه پاهالی آخی، چالما. الله کریمدیر، الله یئتیرر. او سیبیللری قویموشام، من بونلارین ایچینه اوسوروم. پول اولمایاندان سونرا. یوخ، یوخ، ائله دئمه، ائله دئمه. والله. یوخ. والله. سیبیللره باخ. بیر دنه‌سن، ائ؟ ائله، آمما سیبیللره باخ. وورما، ماشاالله. سیبیللری ساخلایان گئدیب بئشله‌مه‌نین ده خرجینی وئرر. زیرکسن، هه، ماشاالله، ائله ده دئییل. ها، ماشاالله، باخ. سلطان، یا، زیرکسن. سلطان، باخ، ای، سلطان بو بیر آیدا سئزدی. ابوالفضل. یا، یا، ائله دئمه. هه، من بیلیرم، بیر آیدیر باغلادیلار، باسیشدیلار آلوئرزانین ایچینه، یئنه چاققا-چوققا ائله‌ییردیک. هله بیر آی دا بوندان سونرا قالاجاق دا، ایندی. ان‌شاءالله گئدرسن، اونلاری جبران اولار. میللت تبلیغ قویماق اولمور کی، باسیرلار یامانا، ننه، باجی، هر زاد قاتیرلار. چوخ اشتباه ائله‌ییرلر. سیگاریم قورتولوب، بئ. سیگاریم قورتولوب. شالبایی. جانیم. الان ایندی دوباره دئیه‌لر ائولنگینن، پوتازین آلارسان، یا ییغجام، کیپین. هه؟ جمع. ییغجام. ائله سنین ده اخلاقین نبی‌نینکینه تایدیر. قاتیشیردین ها، یئنه ده دئیه‌سن. آی، نبی دوستوموزدور، اؤزگه ده، او دا، والله، شوخی ائله‌مه، او سلیقه‌سینی دئییرم. سنین سلیقه‌نله اونون سلیقه‌سینین هئچ فرقی یوخدور. نبی زیرکدیر، من زیرک دئییرم کی. آی، ساغ اول. هه، دوز ده دئییم. نبی، یعنی، گؤیده‌کی گئدن قوشو وورور. گؤیده‌کی گئدن قوشو وورور. هئچ قویماز گؤیه گئده. یاخشی. آبی، آبی، قدر آغلاییرسان. آبی، شیغیریق دا، آبی، یا. من ده اؤز سلیقه‌می دئییم، شالبای. شالبای، من اؤز سلیقه‌می دئییم، اینترنت نییه گئدیر؟ سن هارا سلیقه‌سن، هه؟ یوخ، قوی من ده اؤز سلیقه‌می دئییم دا. بویور. هه. منیم سلیقه‌م اولده قاشلاری کمان اولا، بیلدین. هه، منیم شئی تای اولمور، هه، بیری آیا باخیر، بیری چایا. بیلدین. قاشلار ائله بئله. دئمک کی، قدرین بیله. قاشلار بئله بو اولا. بورادان گله، بورادان او. بابا، اولانین قدرین بیله. هه؟ دئییم، اولانین قدرین بیل. قدرین بیلیرم، نازان دا چکیرم. آها، تامام. تازه دئییرم، هه. آللاه بو زادلارا بئله بیر محبت نیشان وئریب، بیر محبت گؤستریب، ها. منیم نظریمه آدامین امکاناتی اولا، اؤزومو دئییم، دؤردون ده آللام. دئییم، دؤردون ده آللام. ابوالفضل. یعنی، امکانات یوخ. قیزیشیبسان، ائ؟ بورا باخ، قیزیشیبسان، ائ؟ نه بیلدین؟ نه بیلدین؟ نه بیلدین، شالبای؟ آی؟ دیلده وار، هه، عملده بیر شئی یوخ. یوخ، ابوالفضل یوخ. هه. ابوالفضل. یوخ. گولله کیمیندیر. ان‌شاءالله خوش اولاسان. ساغ اول. من امکاناتیمی دئییرم. الیمده امکانیم اولا، امکانیم اولا. درآمد یاخشی اولا. مثلا، آقای زنوزی‌نی تانیییرسان دا، تراکتور، مالک تراکتور. اونون پولو منده اولسایدی، ابوالفضل. ایندی بیرینه دئدیم یئلله، بیرینه دئدیم چای گتیر، بیرینه دئدیم آیاقلاریما سو تؤک، ایستیله‌میشم. ییغمیشدیم. دئییرسن. هه؟ نه دئییرسن؟ هئچ کیمدن آسسر دئییرسن هله، ماشاالله ائله. هه، نه منیم؟ زنوزی، هه. هه، شیر کیمی. پول، هه، پول، پول. هر نمنه ده پول دئییر، هه. به نمنه‌دیر؟ یوخ، نه قیافه وار، نه پول وار. بیری منی گؤتونه سوخاجاقلار. نییه ماشاالله، او هیکل واردی سنده. یوخ. گوللری ده کی اکیبسن، دای نه ایسته‌ییرسن؟ نه، او، یا، ماشاءالله، اؤزو دستی کم توتایسان ها. هه، آستارالار دستی کم منی. بو دئییرم، بو سیبیللری ساخلایام، بو سیبیللری ساخلامیشام ها. سیبیللری ساخلایام. گرک حداقل بیر بئش نفر خرجیم وئره. اینسان ابوالفضل ایندی بیلمم، 1900 مین حسابدا پولوم وار. او سیرف او سیبیلین ایچینده طرفین 900 مین حسابیندا پول اولاجاق. ایندی آخی یئنه ده پول دئییرسن. من دئییرم، هر نه پول دئییل کی. سن اوندا بس ماشاءالله کئفین ساز دا. هه؟ الله هامییا وئرسین. یوخ. الله‌آ چوخ شوکور. دوغرودان کئفین گلیر، سرمایه اولار. بازاردا دوشن اؤزو اودور. هه؟ بلی، بلی. والله سن پوللوسان، ایسته‌ییرسن هر نمنه پولا دؤیور دا. هه. الله یئتیره‌یدی، آی. الله یئتیره‌ی، الله لنگ قویمای. اللها چوخ شوکور، اللها مین شوکور. شالیم آغا. شوکور، شوکور. جان. آلدیغین خانیم کی، فامیلدیر ده، یا اؤزگه‌دیر؟ فامیلدیر. فامیلدیر. هاردا بیندین؟ هاردا بیندین؟ هاراسینا باخدین آلدین؟ اخلاقینا، هیکلینه، هاراسینا؟ اخلاقینا. آنلادیم. قاشلاری زادی نه‌دیر؟ کمانی‌دیر یا معمولی؟ آی. قاشلاری زادی واقعاً کمانی‌دیر یا معمولی؟ آی. معمولی‌دیر. نه‌دیر؟ ایسته‌ییرم سلیقه‌وی بیلم، اونا گؤره. یوخسا من فضول دئییلم کی. بیلدین؟ یالامایاسان، شالوا. شالوا، ابوالفضل یئر آتلایاسا گئدنلردنسن. بورانی آنلاتیم. اردبیلده ایکی گؤزل اولسا، بیرینی سن آلیبسان. بیلدین؟ من بیلیرم. سن هر زادا پول وئرمه‌سن، قیتمیرسان. ایندی او ایشی بو گون نمنه اردبیلده ایکی گؤزلدیر. بیرینی سن نه‌جور موخون ووردون؟ پوللا موخون ووردون، یا قاش گؤزووه اویناتدین؟ هه؟ قاش گؤزله. یانامیاسان، ابوالفضل یانامیا. ابوالفضل یانامیاسان. آی، اولده منی نبی‌یه اوخشاتدین دا. هه؟ دئییرم، اولده منی نبی‌یه اوخشاتدین دا. آبی، یوخ کی، نبی‌نین دئییرم، نبی‌نین یولون گئدن یورولماز. بیلدین؟ نبی‌نین یولون گئدن یورولماز. نبی اؤزو، دئدیم ده، قوشو گؤیده وورار. ها، امید، ائله زهره زادیم، اللها چوخ شوکور، امید، آچدیلار اینستانی. هامی گیریب لایوا. ایندی هامی ائله رایگان، قبلاً کیمین اولوب دا. الله هامی‌نین کؤمه‌یی اولسون. الله، نه‌جور دئیرلر، الله هامی‌نین ایشینی راست گتیرسین. الله هامی‌نین ایشینی راست گتیرسین. کیمین؟ کیمین؟ دئییرم، الله هامی‌نین ایشینی راست گتیرسین. دئدیم، بس دئییرم، هه، و دئییرم، محصوللاری تعریفله‌ییرسن. آمما سنه بیر سؤز دئییم ده من. جانیم. ایندی تهران هاراسیندا اولورسان؟ ستارخاندا. ستارخاندا. قلبی قره‌سن یا معمولی‌سن؟ یوخ. قلبی قره‌سن؟ معمولی. آبی، اگر معمولی‌سن، زنده داشی گؤرست، باخاق گؤرک سلیقه‌ن نه‌جوردور. اولا روسری اؤرتسون، گلسین، باخاق، سلیقه‌وه باخاق دا، گؤرک الله. مثلاً، بو جور کی، اؤزون تعریفله‌ییرسن، گؤرک نه‌جور. مثلاً، واقعاً ائله سلیقه‌لی‌سین آلیبسان، اونا گؤره دئییرم. من ده سن کیمین ده. هه؟ من ده سن کیمین. من یا سئچیب لاپ گؤزلین آلمیشام، یالانی یوخ، راضی‌یام. یعنی، خوش ائله‌سین. ساغ اول. من دئییرم، گؤروم سن ده راضی‌سان، سن او جور تعریفله‌ییرسن، سلیقه‌می بیلک، تجربه‌میز او چوخ آزیندا. بلکه صاباح گئنه ائولندیک. سلام، آی جعفر. آلو. جعفر. باشیوا دولانیم، آی جعفر. یاشایاسان، نئجه‌سن، نه خبر، باجی، نه خبر؟ سنه قوربان اولوم، سنی گؤردوم، راحتلاشدیم، جعفر، باشیوا دولانیم. نه فایداسی، گل یاخیندان گؤر دا. آی، هارا گئتدی؟ هارا گئتدی، چال باغا؟ خوشحاللیغا. خوشحاللیغا. نییه؟ خوشحاللیغا. هارا گئتدی، گؤردو، آنلامیر. آی. خوشحاللیغا. آی، آی، یا. ها. گولرسن هله. آمما من تکم، گؤردون؟ ضرریوه بیری دانیشاندا گؤزلری اوواییسان. یالان. هاردان بیلدین؟ هه؟ او مهره ماریم وار، منیم. مهره ماریم وار. بیلدین. هامی چوخ ایسته‌ییر سنی، جعفر. یا، نئچه‌رم، جانیم، هارا گئتدی؟ یوخ، ائله ایسته‌مه‌لیسن ائله. هارا گئتدی؟ دوغرودان ائله ایسته‌مه‌لیسن. ها، هارا گئتدی او گؤره‌سن؟ سلام، اوروج قصاب. هه؟ آی دده، من گئدیم، اوروج قصاب گلدی. اوروج قصابدان قورخورسان؟ گؤر، ایندی بیر دعوا سالا بیلرسن. یوخ. یاخشی دا، جانیمسان. اجازه وئرسن، دوستلاردان گتیرم. تلفونومو یوللارام، جعفر، بیر ایشین اولسا منه زنگ وورارسان. آخی، نؤکرم، دئمه‌دین کی، هاردا اولورام، بیلمیرم کی. دئدیم ده، من بازاردا اولویام. یوخ دا، جانیمسان ها، بؤیویومسن، نؤکرم. باشیوا دؤنوم. ساغ اول، جعفر جان، خوش اولاسان. ساغ اول، خدا حافظ.